Bonjour à tous. Aujourd'hui, on va parler sur les fichiers. Tout d'abord, on va commencer avec une définition des fichiers. C'est quoi un fichier? Un fichier, file en anglais, est un regroupement logique de données mémorisées sur un support permanent. Qu'est-ce que dire par exemple? Afin de permettre une réutilisation des informations qu'il contient. Le fichier, c'est un support qui regroupe les données. Seulement, il met les données وهذا les données يكونوا de même type. Par exemple, on a des entiers ou bien des chaînes de caractères ou là. Le fichier, c'est une des structures des données. Mais كما les structures des données يكونوا généralement la RAM. يسمى يكونوا هذوك les informations تاعهم يكونوا au cours d'exécution يكونوا موجودين. كيما نقولوا مادام حنا نخدموا البيسي تاعنا les informations اللي يكونوا فيهم يكونوا فما مي يطفى البيسي تاعنا ولا يروحوا les informations. Par contre les fichiers هادو يكونوا généralement la mémoire secondaire. يسمى malgré البيسي تاعنا نقدروا ونعاودوا نشعلوه يبقاو في لي فيشي داخل لي دوني اللي درناهم فيه ونقدروا نعاودوا نيتيليزيهم. هذا هو لي فيشي. Après on va parler sur les types de fichiers. On a deux types de fichiers, les fichiers texte et les fichiers binaires. Un fichier texte est formé de caractères ASCII organisés en ligne. Chacun se termine par un caractère de contrôle de fin de ligne. Chaque ligne contient le même genre d'informations. Les lignes sont appelées des enregistrements. هذا الفيشي تكست يكون فيه دي كاركتر داسكي يسمى يكونوا فيه دي تكست وبين دي مو. هو دي كاركتر داسكي مستفين واحد قدام واحد يديروا دونجين لين وكل لين في لافان تاعها يكون ان كاركتر دو كونترول هكا باش نعرفوا باللي كملت وحندخلوا في نوتر لين. واذا كانوا لي لين هذوك يكون عندهم لو ميم جور دانفورماسيون سموهم لي زونغيسترمون اللي كنتو لقيتهم من قبل. عندنا les fichiers, deuxièmement les fichiers binaires. Un fichier binaire contient des données non textuelles. Les fichiers binaires ne prenant sens que s'ils sont traités par un programme adapté. Par exemple, un fichier son, un vidéo, une image, un programme exécutable, etc. Dans les fichiers binaires, les données sont écrites à l'image exacte de leur codage en mémoire. في الفيشي بينار ما نلقاو حتى كاركتر داسكي يسمى ما نلقاو حتى تكست سون دي دوني نون تكستويال. لي فيشي بينار باش يتقراو لنا وباش نقدر لا ماشين تقراهم لنا دون فاسون نورمال لازم يكونوا يتريتاو باغ بروغرام ادابتي. باغ اكزومبل ان فيشي سون لازم يتريتا باغ ان بروغرام ادابتي الكوداج تاع لو سون هكا باش نقدروا نسمعوا هذاك الصون اللي وصلنا ولا رانا دايرينو في داك لو فيشي. وعندنا لي دوني تاع لي فيشي بينار لي دوني راهم يصيبوهم مكتوبين نفسهم كيف راهم مكودين في لا ميموار. هادو هما لي تيب دو فيشي. Par la suite on va parler sur les types d'accès aux fichiers. عندنا في type d'accès aux fichiers. Les types d'accès est la technique que la machine doit suivre pour aller chercher les informations contenues dans un fichier. On distingue trois types d'accès aux fichiers. هادو لي تيب داكسي هما في لا ماشين تاعنا عندها تكنيك باش ناكسيديو الفيشي هذاك. عندها دي تكنيك تتابعها يسمى عندها trois types ou bien trois techniques باش نقدروا ناكسيديو للفيشي تاعنا. عندنا l'accès séquentiel, l'accès direct et l'accès indexé. Premièrement, séquentiel. Cet accès consiste à traiter les informations séquentiellement, c'est-à-dire dans l'ordre où elles apparaissent dans le fichier. On peut donc accéder à une information sauf après examiner celle qui la précède. واش معناها هذه؟ في l'accès séquentiel حنا عندنا يتريتي في l'accès séquentiel ناكسيديو plutôt la machine تاكسيدي l'information وحده مره وحده. par exemple يسمى بلوردر اللي راهي كاينه فيه. par exemple نحاولوا ناكسيديو للفيشي العاشر نيميرو 10 يسمى حنا كيفاه لا ماشين تاكسيدي للفيشي نيميرو 1 بعد تزيد الفيشي نيميرو 2 بعد تزيد الفيشي نيميرو 3 ainsi de suite حتى توصل للفيشي اللي انا حابينه حنايا. هذا هو كيفاه لاكسي
سيكونسيال وما تقدرش تاكسيدي للفيشي ما تقدرش تاكسيدي للفيشي نيميرو 3 اذا ما فتحتش على الفيشي نيميرو 2 امبوسيبل. الما سويفون يورينا كيفاه لو تيب داكسي سيكونسيال. عندنا enregistrement 1 enregistrement 2 حتى الانريجسترمون اي بعد الان هذو بارتي ديجا لي يسمى ديجا اكسيدا ليهم وحنا مازال ملحقناش الانريجسترمون تاعنا اللي حابينه. باغ اكزومبل حنا حابين نلحقوا لهذا الانريجسترمون اي يسمى يفوت على هذه ابخي حتى يلحق لهنايا باش يخرج لنا لي فيشي بلوتو يخرج لنا لي زانفورماسيون ولا لي دوني اللي انا حابينهم من داك الفيشي. دوزيام تيب d'accès هو l'accès direct. Ce type d'accès consiste à se placer directement sur l'information souhaitée sans parcourir celle qui est la précédente, en précisant la position de l'élément recherché. L'accès direct, on accède direct à l'information من الفيشي. كيف هذا؟ عندنا دي دوني هذا الفيشي وعندنا دي دوني هنايا. هذه الدوني نحوسو عليها accès direct à la fiche recherchée. يسمى حنايا نروحو ديريكت نحطو البوزيسيون تاعها وين راهي ونروحو ناكسيديو ليها ديريكت هنا باش نربحو بزاف وقت. ولو troisième type d'accès ou dernier type هو l'accès indexé. Ce type d'accès combine la rapidité de l'accès direct et la simplicité de l'accès séquentiel, particulièrement adapté au traitement des gros fichiers, comme des bases de données. Le principe est créer des fichiers supplémentaires d'index. كيما حنا هنا هذا اللي شنو يورينا واش هو l'accès indexé. L'accès indexé يجمع لنا ما بين l'accès direct في la rapidité تاعو و l'accès séquentiel في la simplicité تاعو. هو كيفاه يكري لنا دي فيشي اندكسي وفما يتحطوا فيهم لي دوني ونأكسيديو ليهم. هذا لي فيشي باغ اكزومبل هذا هو كومبلي فيشي وهنا لي فيشي اندكسي لي فيها. هذه هو لي فيشي l'accès indexé. Par la suite, on va parler sur les modes d'ouverture d'un fichier. Le mode d'ouverture d'un fichier va déterminer les actions que l'on sera autorisé à effectuer sur ce fichier. عندنا هذو لي مود دوفرتور عندنا 3 مود دوفرتور. هذو هما اللي يوتوريزينا واش حنديرو في الفيشي تاعنا. حنقراو برك حنكتبو حنزيدو فيه صوالح يسمى هذو هما اللي اوتوريزينا. عندنا premier mode d'ouverture c'est lecture. En mode lecture seulement celles seront autorisées l'accès aux données sans modification possible de contenu. معناها حنا في لو مود ليكتور حنا حنأكسيديو لهذاك لي فيشي مي ما نقدروش نموديفيو فيه. حنقدروا نقراو برك واش كاين فيه ما نديرو حتى حاجه فيه. Deuxième mode d'ouverture c'est l'écriture. En mode écriture, le fichier est vide de son contenu et ne sera possible que l'écriture de nouveaux données. واش معناها حنا في لو مود écriture هذا في deuxième mode le fichier يكون فيد هو يكون ديجا يكزيستي في لا ماشين مي يكون فيد واش نقدروا برك نقدروا نديرو فيه نزيدو فيه دي دوني جدد نعمرو فيه دي انفورماسيون جدد. Ou le troisième mode d'ouverture il y a mode ajout. En mode ajout les données présentées dans les fichiers seront préservées et il sera possible d'ajouter de nouveaux données. واش معناها حنا لي فيشي ديجا يكون اكزيستي ندخلوا ليه ونلقاو لي دوني اللي رانا معمرينهم فيه ونقدروا اون ميم طون نزيدو دي دوني. باغ كونطخ للإكريتور حنا نلقاو لو فيشي فيد مي في لو مود اجو لي دوني اللي كانوا فيه يسمى نلقاو ديجا لي فيشي معمر ونقدروا نزيدو فيه دي نوفوز انفورماسيون. Maintenant, on va parler sur les déclarations, les syntaxes كيفاه نكتبوا un fichier في l'algorithme كيفاه نحلو fichier كيفاه نقراوه. Bon, حنعرفوا la syntaxe كيفاه déclarer une variable de type fichier. Pour déclarer un variable de type fichier, فبلو عندنا نديرو var ونديرو l'identificateur انا سميتو fichier 2 points نكتبوا fichier de type نديرو le type تاعو. Je vais vous donner un exemple. Par exemple, نديرو var déclarer les variables في l'algorithme تاعنا نسمو هذا le fichier f1 نديرو 2 points fichier de chaîne de caractères type تاعو هو chaîne de caractères هاكا نديكلاريو un fichier. Pour
اوفرير ان فيشي نديرو ليدونتيفيكاتور كيما هنا كيما سميتو في الفاريابل ونديرو لوبيراتور تاع لافيكتاسيون لا فلاش نديرو اوفرير لو نون دي فيشي لو نون دي فيشي يكون هنايا كيف نسميه في البيسي تاعنا par exemple f1.txt ولا لو شومان تاعو فيرغول المود دوفرتور في المود دوفرتور نديرو واحد من لي مود اللي قريناهم من قبل اللي هما ليكتور écriture و ajour lecture écriture et ajour هنا في هذو لي مود دوفرتور هو اللي اوتوريزينا بلوتو هو اللي حيمدنا و اوتوريزينا واش حنديرو في الفيشي تاعنا. هذه هي لا سينتاكس كيف نكتبو ان فيشي pour lire un fichier et tester la fin d'un fichier. Pour la lecture نديرو -8 fichier نحلو parenthèse نديرو fichier ou bien l'identificateur كيف سميناه في variable virgule liste des variables. هنا liste des variables واش هي لي variables اللي حابين نقراوهم وهذو نكونوا ديجا ديكلاريناهم مع لي variables الفوقا في الالغوريثم تاعنا. و pour tester la fin نديرو fs fichier هنا تكون فيه بوكل طونك ولا ولا هنا pour tester وهنا نديرو l'identificateur. Après كيف نكتبو un fichier pour écrire dans un fichier plutôt كيف نكتبو داخل un fichier écrire -8 fichier. après نحلو لي parenthèses تاعنا نديرو l'identificateur كيما سميناه في لي variable virgule liste des variables هي نفسها الحاجه اللي حابين نكتبو فيها الفاريابل اللي حابين نكتبو فيه ونكونوا ديجا ديكلاريناه في لي variables تاعنا الفوقا في الالغوريثم. et pour fermer un fichier نديرو fermer ونحلو لي parenthèses ونديرو لو نون تاع الفيشي تاعنا ليدونتيفيكاتور اللي هو كيف سميناه في variable. بون هذا ليكزامبل حيشرح لنا اكثر هادو لي سينتاكس كيف حيكونوا. الضرب الاول حنا عندنا الغوريثم لو نون دالغوريثم ابري نديرو تايب ستركتور انريجسترمون درنا ان انريجسترمون هنايا فيه لو نيميرو لو نون ليميل لو نيميرو دو تيب اونتيي لو نون دو تيب chaîne de caractère et mail le type de type chaîne de caractère fin de structure. après هنا ندخلو في لي variables نديكلاريو لي variables. الضرب الاول ديكلارينا un variable de type fichier سميناه f3 كيما حنا قلنا pour déclarer un variable نديرو l'identificateur حنا سميناه في ليكزامبل هذا f3 après deux points ونديرو fichier de type حنا كيما هنايا دار fichier ما دارش type تاعو نقدروا ما نديروش مي دو بريفيرونس نديرو لو type تاع الفيشي تاعنا باش نعرفوا واش هو واش لي دوني اللي حيكونوا فيه. وديكلارا نوت فاريابل سماه لين دو تيب انريجسترمون او كان بعد بدا في الالغوريثم حنا هنا فتح ان فيشي كيما قلنا بور اوفرير ان فيشي نديرو هذه لا سينتاكس فتح ان فيشي دار ليدونتيفيكاتور اللي ديكلاره في لي فاريابل اللي هو f3 لوبيراتور دافيكتاسيون اللي هي لا فلاش دار اوفرير حل لي بارونتيز دار لو نون دو فيشي كيما قلت لكم كيف يسموه في البيسي فيشي 3.dat هذا لو نون دو فيشي وبين نقدروا نديرو لو شومان تاعو كومبلي كيف راهو فيرغول مود دوفرتور حنا في لو مود دوفرتور دار ليكريتور اللي هي نلقاو الفيشي فيد ونقدروا نديرو فيه دي نوفو انفورماسيون. après دار écrire entrer le numéro, le nom et l'adresse. هذه الميساج اللي يشوفوا l'utilisateur باش يسيزيلنا les informations تاعو. après lire line.numéro, line.nom et line.email. هنا في les enregistrements كيفاه نقراو هذو les informations باش يسيزيهم هنا اللي يسيزهم plutôt l'utilisateur. après écrire un fichier هنا pour écrire dans un fichier هذه le syntaxe تاعو نديرو écrire -8 fichier حلو لي parenthèses نديرو l'identificateur وحنا كنا سميناه f3 après نديرو liste des variables هذه هي لين puisque les variables اللي ديكلاري في لي variables تاعنا في الالغوريثم liste des variables لين. après fermer les fichiers كيما هنا écrire dans un fichier سما نحوسو نكتبوه في هذاك لي فيشي اللي حليناه نعمرو فيه لي انفورماسيون اللي سيزاهم ليوتيليزاتور. بعد
نخلقوا الفيشي نديرو فيرمي. هاهي لا سينتاكس تاع بور فيرمي ان فيشي. نديرو فيرمي بعد نديرو ليدونتيفيكاتور اف 3 وبعد هذا هو كملنا الالغوريثم تاعنا. هذا هو ليكزامبل اللي شرح لنا بيان كيفاه نديكلاريو فاريابل، كيفاه نفتحوه فيشي، كيفاه نكتبو فيه وكيفاه نخلقو فيه. هذا ليكزامبل اللي شرحنا مليح. حنا لحقنا هذا هو باش نقدروا نعرفوا على لي فيشي العفايات لي زامبورطون على لي فيشي. ها في لافان نديرو ايتيليزاسيون باسكال. نديت لكم كيفاه في باسكال وبيان في بروغرام سيكشن نكتبوا ليتيليزاسيون تاعهم. par exemple reset pour ouvrir un fichier, rewrite pour créer un fichier, close pour fermer un fichier, c'est se positionner à un endroit précis dans un fichier, c'est نحطو في l'endroit précis اللي انا حابينو. read lire un fichier et write écrire un fichier. les opérations هذو نستخدموهم في باسكال ولا بروغرام سي. هذا هو واش نسحقو في الكور تاعنا d'aujourd'hui في الفيشي. n'hésitez pas à poser des questions.